أعوذ بالله من الشيطان الرجيم. بسم الله الرحمن الرحيم. سلام عليكم ورحمة الله وبركاته. آئے ہم قرآن مجید پارہ نمبر 1 سورۃ البقرہ آیت نمبر 91 کی مشق کرتے ہیں. وَإِذَا قِيلَ لَهُمْ آمِنُوا بِمَا أَنزَلَ اللَّهُ قَالُوا نُؤْمِنُ بِمَا أُنزِلَ علينا ويكفرون بما وراءه وهو الحق مصدقا لما معهم. قل فلم تقتلون أنبياء الله من قبل إن كنتم مؤمنين. وَإِذَا قِيلَ لَهُمْ آمِنُوا بِمَا أَنزَلَ اللَّهُ قَالُوا نُؤْمِنُ بِمَا أُنزِلَ عَلَيْنَا وَيَكْفُرُونَ بِمَا وَرَاءَهُ وَهُوَ الْحَقُّ مُصَدِّقًا لِمَا مَعَهُمْ. قُلْ فَلِمَ تقتلون أنبياء الله من قبل إن كنتم مؤمنين. واو زبر وا الف زری وإذا زبر الف ذا وإذا قاف زریہ قیل لام زبر لا وإذا قیل لام زبر لا پیش میم هم لهم الف کڑی زبر آمیم زر می آمینون پیشوانو آمینو بازر بی میم زبر لما بما الف زبر نون انزا زبر زا انزا لام زبر لام لال انزل لام کڑی زبر لا انزل اللہ پیشو بما انزل اللہ قاب زبر الف قال لام پیشوالو قالو نون پیش حمزہ نو میم زر می نو مینون پیش نو نو مینو بازر بی میم زبر لما بما الف پیش نون انزا زرزی انزی لام زبر لا انزی عین زبر لام زبر یا علی علی نون زبر الف نا علینا واو زبر وا یا زبر کاف یک و یک فا پیش پو و یک فورا پیش وارو و یک فرون نون زبر نا و یک فرونا بازر بی میم زبر لما بما وا زبر وارا زبر الف را ورا حمزہ زبر آ ورا آہا الٹا پیشو ورا اہو واو زبر وا ہا پیشو وہو واو زبر لام ول وہو ول ہا زبر قاف حق کا پیش کو حق کو میم پیش مو سواد زبر دال صد مصد دال زردی مصدق قاف زبر لام قل مصدق لام زلی مصدق میم زبر لما مصدق لما میم زبر ما عین زبر عم آہا پیش میم ہم معہم قاف پیش لام قل فا زبر فا قل فلام زلی قل فلی میم زبر ما قل فلما تا زبر قاف تق تا پیش تو تقتو لام پیش والو تقتلون نون زبر نا تقتلون الف زبر میم آم الف زبر نون ان بازر بی ان بی یا زبر الف یا انبیا حمزہ زبر لام الانبیاء ال یہاں نون ساکن ہے اس کے بعد با ہے نون کی آواز کو میم کی آواز میں بدلنا اس لیے یہ میم جو ہے یہاں لکھ دیا تاکہ آپ لوگوں کو پتہ چل جائے. فَلِمَ تَقْتُلُونَ أَنْبِيَاءَ اللَّهِ میم زیر نون من قاب زبر با قبل لام پیشلو من قبل الف زیر نون ان کا پیش نون کن ان کن تا پیش میم تم ان کن تم میم پیش حمزہ میم زیر می مؤمی نون زیر یعنی مؤمنین نون زبرنا مؤمنین. وَإِذَا قِيلَ لَهُمْ آمِنُوا بِمَا أَنزَلَ اللَّهُ قَالُوا
نؤمن بما أنزل علينا ويكفرون بما وراءه وهو الحق مصدقا لما معهم قل فلم تقتلون أنبياء الله من قبل إن كنتم مؤمنين وإذا قيل لهم آمنوا بما أنزل الله قالوا نؤمن بما أنزل علينا ويكفرون بما وراءه وهو الحق مصدقا لما معهم قل فلم تقتلون أنبياء الله من قبل إن كنتم مؤمنين. इस आयत की हम तिलावत करेंगे। أعوذ بالله من الشيطان الرجيم بسم الله الرحمن الرحيم وإذا قيل لهم آمنوا بما أنزل الله قالوا نؤمن بما أنزل علينا ويكفرون بما وراءه وهو الحق مصدقا لما معهم قل فلم تقتلون أنبياء الله من قبل إن كنتم مؤمنين وإذا قيل لهم آمنوا بما أنزل الله قالوا نؤمن بما أنزل علينا ويكفرون بما وراءه وهو الحق مصدقا لما معهم قل